واهه لالي واهه، تنهنجو حسن ته سدا بهار آهي. هڪ لالو نه پر سڀ حيران آهن. ادي وڏي، خير ته آهي، اڄ آئيني سان ٿي ڳالهائين؟ پاولي، اڄ مون کي خبر پئي آ ته مان ڪيڏي حسين آهيان. ڀل اٿئي ادي، جيڪڏهن تون خوبصورت هجين ها نه ته اگهامي وڃين ها. نه ڪو تنهنجي شادي ٿيندي نه ڪو منهنجو وارو ايندو. منهنجي رستي جو پٿر آهين تون. پاولي، منهنجي لائق ڪو ڇوڪرو ملي ئي ڪونه ٿو. مان ڇا ڪيان؟ ادي لالي، ولو ڇا ۾ گهٽ آهي؟ لکن ۾ هڪ آ ۽ ڪروڙ پتي به آهي. لکن ۾ نه، دنيا ۾ هڪڙو ئي پيس بچو آ. اسين مٿ کسي، ڀلا ان سان تون نٿي شادي ڪرين؟ مان ۽ ان ڪراڙي سان شادي ڪندس، ڳچيء ۾ ڦاهو کائي نه مري وڃان. هونء به ولو جون اکيون تو ۾ آهن، تڏهن ته بابا کي قرض جي مٿان قرض ڏيندو ٿو وڃي. پاولي، منهنجون اکيون ته لالوء ۾ آهن. لالو؟ ڪير لالو؟ هو لالو، سيٺ ڌنوء جو نوڪر. ها، توکي ته اهڙا ئي ماڻهو پسند ايندا، ڌنار نوڪر. مان ته ڪنهن انجنيئر يا ڊاڪٽر سان شادي ڪندس. او مس بي سري، خواب ڏسڻ تي ڪا پابندي ڪانهي. لالو ڌنار ناهي، سيٺ ڌنوء جو خاص ماڻهو آ. چئبو ته اها تياري به انهي لاء ئي ٿي ڪرين. پاولي، تون دعا ڪر، سڄي زندگي جي لاء لالو منهنجو ٿي وڃي. سپاهي سومر، ڏي حال احوال، لاش لڌا؟ صاحب، هيڏانهن تڪ، هيڏانهن، مان هيڏانهن بيٺو آهيان. صاحب، توهان ڀرتي ڪيئن ٿيو؟ سپاهي رانجها، توکي مان ڊيلي ڊيلي ٻڌايان ته مان معذور ڪوٽا تي ڀرتي ٿيل آهيان، اعتبار نٿو اچئي ڇا؟ صاحب، پاڻ سان گڏ سپاهي به معذور کڻي آ نه، اسان کي ڇو ٿو معذور ڪرين؟ اڙي سپاهي سومر، پاڻ سان گڏ جڏهن پاڻ جهڙا کڻان ته اسان کان موالي به ڪونه پڪڙبو. رهندو پيا هونداسين موبائل سميت ڪنهن شاخ جي ڪنڊ ۾. هاڻي اهو ٻڌايو ته جن ڌاڙيلن جي لاشن تي اسان فائرنگ ڪئي هئي انهن جو ڇا ٿيو؟ وڏا خبر پئي آ ته اهي ڌاڙيل نه ها جن جي اسان کي ڳولا هئي. اهي هلڪا ڦلڪا ٺڳ ها جيڪي اسان جي ڪري دفن ٿيڻ کان بچي ويا. ۽ خبر اها پئي ته ڪفن سميت وطن ٿا لامارا ڏيندا. اڙي نڀاڳا عقل جا انڌا ٿورو سوچو. اسان جي غلطي ڪنهن جي زندگي بچائي سگهي ٿي. جيڪڏهن اسان صحيح نموني سان ڪم ڪيون ته امن امان قائم ٿي سگهي ٿو. يس سر. رياست تي مار پوي، گردي ۾ اٽيڪ پيو هو ذري گهٽ. هاڻي ائين ڪر، يارو واري هوٽل آ نه، اتان ٻه دودھ پتي چانهيون چئي آ. Yes sir. ڌاڙيلن کان ڪونه مرندس لڳي ٿو اهو سپاهي سومر مونکي اٽيڪ ڏئي ماريو. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.